أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. خوشک و برایان خودان ایمان. روژیا عاشورای و جبرنا گناهاش خونکن. دلیوکا مزنه بو مهمیا. ش ابن عباسی خودی جرازی بتن بیشتن پیغمبر خود روژا عاشورای روژا دهی محرمه. روژی گرت و امر بروژی گرتنا ویکر. و ابی قتاده رضی الله عنه گوت بسیارش پیغمبری صلی الله علیه و سلم هاتا کرن روژا سر روژا عاشورای دم محرمه یعنی ده محرمه هاتا کرنه گوت گناهت سالا چوی و یت یعنی گناهت سالا چوی جد بدن. بیشتن هکر از سالا حدیث که بیشتر هکر اگر از سالا بهت ما مسخ ده نهه آنکو روژا نهه محرمه بروژی بم. و هر وصف پیغمبری خود صلی الله علیه و سلم بیشتن أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم وأفضل الصلاة بعد الفريضة صلاة الليل. يعني بخير ترين وبقدر ترين روجي بشتي رمضان روجية هيفا خود محرمنا. وباشترين أنكو بخير ترين نفيش بشتي يد فرض نفيجت شفنا ربنا شفا. إمام ابن قيم بجدا فمراتب صومه ثلاثة أكملها أن يصام قبله يوم وبعده يوم، ويلي ذلك أن يصام التاسع والعاشر وعليه أكثر الأحاديث، ويلي ذلك إفراد العاشر وحده بالصوم. أنكو مرتبة في الرجية سنة يش همية كاملتر أو رجاك بري ورجاك بشتي عاشورية بهتا جرتن رجي بهتا جرتن. والدفرة مروف نهي و دهي بگیریدن و باربتر حدیث لسر هندی هاتینه و دیف دا اوه که مروف بتنه رجا عاشوره بگیریدن، یعنی بکمانی و رجا عاشوره مروف شخونه کتن و رجا مروف بگیریدن و جا و دلی و شخونه که و دعاش خودت حالات کم بکت بهرا و بهرا مهمچ که و رجا و خیر شخونه کن. وکی دی بهلکفتن رجا ایکی محرمه بونمونه هندک پیروز بهای کدود که هندک کریار تایبتی چه کریار تایبتی نینن مروف رجا بکت سنت نینه پیروز بهای های کدو بکن و تایبت مندیه که بدنه و رجش لای عبادت و مثلا و ما خو هل کفتت درست سنت دایت هین که من نزیکی کنار خود بکن و بتنه او کس دنبن یدجیان وان خرش ش قرآن و سنته یعنی پنهد بنا و پنهد بنا کریارت بمفا و گناه بمروی بوتیدن. یعنی دوت راستا یعنی و چندی دات وید مروف خوب کردن کو وقت سال هجری وقت پیغمبر وقت عمر رضی الله عنه هذا تحديد كرنا وك رجا وك سال هجري يعني كو حساب كرنا ساله. طبعا هر كريارك تبويتن خونيزيكي كنار خود تعالب كي بلا دليل هبيتن و شاف لكرنا كورا يا بدليل زحمة مروفي تأفيدو دبت والسر هندرا گناه جيب مروفي چید بیدن مرتشکی بکتن کو دلیل مروفي نبیدن سر. اگر دین اوه خود دین اوه دین خوده و ده و یواسا پرسین و کیوش مدویدن سبحانه و تعالی و وکی پیغمبری پیغمبروی صلی الله علیه وسلم سنت خو نشان مدای که چو ام خود پرسین و دوید ام بزانین کو هندی که عباداتن توقیفینه و کی بیت بلا او بیت وی ماف نینه تشتکی العبادات زیده بکتن. اجازت و چند داد وید ام تشیار بین و دین خو اش کسی درست ورگیرین اش کتاب درست ورگیرین نه ما هچی رابو ولا نوکه ایکی محرمه لازم رابین حفله بکین و تقلید نبسلمان بکین افتشتا چنا بیتن یا پیدویه ام کریارت خو برانبری قرآن و سنت راکن و دانین و هر کریاره که ام بکین فیت مدلیل هبیتن دا شینا خیری ما چی بیتن و جگون هب ما چی نبیتن. و از دخوازش رب العالمین کم خود تعالی بهر و اهمیت بخیتن وان روجت خیرا بروجی بن و دعا بکن و هر وصا هر روجه که حساب خیر بیتن دلیوه و مروفی که مروف خیرت مزن دست مروفه بهن و دا گنهت ما بهن غفراندنه. هذا وصلى الله وسلم على محمد وعلى آل محمد والسلام عليكم ورحمة الله وبركاته.